Salam alaikum. Donc, Inch'Allah, on va faire un exemple de surcharge des opérateurs. Ok? Bien. Bien sûr, on va faire le même exemple que bien sûr les exemples précédents, complexes. Ok? Bien. Donc, on va faire un petit rappel sur surcharge des opérateurs. Bien sûr, bien sûr, il existe deux manières pour surcharger les opérateurs, internes et externes. بالنسبة للinterne قلت لكم bien sûr la méthode qui compte bien sûr n'est pas de different وبالنسبة للexterne qui compte la méthode de different. OK bien. Et bien sûr عطيتكم هذا الطابلو اللي bien sûr عطيتكم كيفاش كنديكلاري واحد لوبيراتور في الانتيريور ديال واحد الكلاس. اوكي بالنسبه لي زانتر لاحظتوا معايا كيكونوا ني با دو ديفران وبالنسبه للاكسترن كيكونوا دو ديفران. بيان سور هاد الاو هادي اللي درتها لكم بالغوج وبالبلو وبجون تو سامبلومون كنكتب كوا كنكتب لي زوبيراتور اللي ها هما كتبتهم لكم هنا الفوق. متفقين؟ بيان. يعني بليس موا ديفيز موديل reçoit يعني tout simplement l'affectation plus égal moins égal module égal divise égal égal parce que يعني égal il y a deux égales inférieur strict supérieur strict différent moins moins plus ok bien donc ou bien sûr هاد les deux opérateurs كنستعملوهم pour l'affichage ou pour lecture oui ou non bien donc بالنسبه للأوستريم pour l'affichage لاحظتوا معايا l'opérateur اللي كتكون بيان سور نفس اللي كنا كنديرو في السي اوت وبيان سور استريم نفس اللي كنا كنديرو في السي ان اوكي يعني هادي ليكتور اوكي بيان دونك يعني تو سامبلومون انا نولي نطلب من ليتيزاتور يعطيني بيان سور يسجل لي باغ اكزومبل لي دوني ديال لوبجي ونستعمل السين ديريكتومون وناخذ لي دوني يعني واخا اوبجي غنولي ديريكتومون نستعمل تو سامبلومون متفقين. وبيان سور قلت لكم واحد بتيت غومار قلت لكم بالنسبه بيان سور امتى غنستعمل الانترن والاكسترن على حساب بيان سور اللي كنت غنموديفي في لي دوني ديال المومبر دو لوبجي دونك تو سامبلومون غنستعمل الانترن سينو راه غنستعمل الاكسترن يعني تو سامبلومون باغ اكزومبل غندير بيان سور شي حاجه ما بين دو اوبجي اوكي يعني في الاخير ما غاديش نغير في الدوني ديال واحد لوبجي فيهم دونك تو سامبلومون كنستعملوا اكسترن اوكي بيان. دونك نبداو على بركه الله باش تفهموني مزيان نمشيو لا فونكسيون برينسيبال مين. لا فونكسيون برينسيبال مين باغ اكزومبل نديكلاري واحد دو كومبلكس اوكي كومبلكس باغ اكزومبل تسميه زد 1 فيغيل زد 2 اوكي بوين فيغيل. باغ اكزومبل انا نقول ليتيزاتور سي اوت نطلب منه نقول ليه دوني لي بارتي réel et imaginaire de Z1. Ok. Ou tout simplement نستعمل CN directement CN ونسدو في Z1 directement بوان فيرغيل. لا ميم مانيير غندير بالنسبة ل Z2 ici Z2 ici Z2 و tout simplement بغيت كذلك نافيشي directement Z1 باستعمال سي اوت سي اوت نقول ليه Z1 شحال كيساوي et bien sûr سي اوت Z2 ok point virgule tout simplement. Par exemple انا بغيت ندير par exemple l'incrémentation ديال واحد فيهم. par exemple غندير Z1 plus égal Z2 pourquoi pas ok par exemple comme ça ok وندير par exemple واحد نوع complexe Z3 ندير هنا واحد Z3 وندير لكم par exemple ici Z3 reçoit زد 1 يعني تو سامبلومون في هذه الحاله زد 3 راه هو الصون ديال زد 1 و زد 2 اوكي باسكو درت لكم هنا بيان سور بليس ايكال سيتادير زد 1 غنزيد عليها زد 2 متفقين بيان. ونقدر نديفيني واحد اولا نديكلاري واحد اوتر نومبر كومبلكس باغ اكزومبل زد 4 وبيان سور ندير زد باغ اكزومبل زد 3 موان ايكال باغ اكزومبل زد 2 بوركوا با باغ اكزومبل اوكي بوان فيرغيل اولا ندير لكم باغ اكزومبل زد 1 comme ça. Ou bien sûr, on dit par exemple Z4 ou soit Z3. Ok. Point virgule. On a par exemple ici, afficher les comme afficher Z3. Ok. Ou on a tout simplement afficher par exemple Z4. Ok. Par exemple aussi, on peut dire bien sûr les canaux par exemple sont égaux. Il y a tout simplement comme c'est out. On dit comme entre bien sûr si Z par exemple Z4 égale Z3
باغ اكزومبل ندير لكم واحد بوان اكسكلاماسيون اوكي نديرو انتروغاسيون من الاحسن اوكي بيان دونك باغ اكزومبل ici غنافيشي لك باغ اكزومبل فري او فو باغ اكزومبل هنا تيست باغ اكزومبل ندير واحد يعني واحد هنا قبل غادي يكون بيان سور واحد تيب بوليان دونك باغ اكزومبل نسميه تيست صح بوان فيرغول هنا نافيشي بيان سور تيست اوكي اند لاين يعني تو سامبلومون غتافيشها فري او فو اوكي ولا بيان سور فولس ولا ترو اوكي ترو هي فري و فولس هي فوس اوكي بيان اند لاين بوان فيرغول باغ اكزومبل اوسي شنو نقدر ندير باغ اكزومبل لافيكتاسيون درتها بوان ايكال بيس ايكال باغ اكزومبل دير بيان سور ليكسبوزي ولا باردون لوبوزي ديال واحد نوبر كومبلكس لوبوزي سيتادير كندير واحد سين موان اوكي يعني موان باغ اكزومبل نقول لكم سي اوت كوم سا وندير بيان سور باغ اكزومبل هنا عرفتي نقول لكم راه انه غيكون موان زد 2 باغ اكزومبل اوكي ولا زد 4 pourquoi pas اوكي دونك ندير لكم هنا ديريكتومون موان زد 4 بوان فيرغول بيان اي صاي دونك تو سامبلومون هادشي اللي غندير تقريبا دونك هنا بيان سور ندير لكم ايكال كوم سا اوكي بيان هنا ici كذلك نقدر ندير لكم z2 نو ici z1 ايكال باش يعني نعرفو شنو كنديرو aussi z2 ايكال ici z3 ايكال ici z4 ايكال اوكي بيان دونك هادشي تو سامبلومون الا درت كومبيلي في البروغرام ما يقبلش مني هادشي اوكي باسكو بيان سور كندوي على لي زوبجي دونك ما غاديش يتقبل مني هادشي دونك نحيد هاد لاكولات دونك لاحظوا معايا ما يتقبلش مني متفقين حيت بيان سور انت كتقول لي هذا اوبجي وكتستعمل ديريكتومون سين نو كذلك ما يقبلش لك هادي ما يقبلش لك هادي اكسيتيرا يعني تو سا ما يتقبلش يعني باش يتقبل خصني بيان سور نديفيني لي زوبيراتور في الانتيريور ديال الكلاس اوكي بيان دونك نبداو باغ اكزومبل ب لافيكتاسيون اوكي بيان سور لافيكتاسيون يعني غنموديفي في لوبجي يعني لي دوني ديال لوبجي دونك تو سامبلومون لي دوني مومبر ديال لوبجي دونك تو سامبلومون غنستعمل بيان سور سورشارجي interne ok pas externe mais interne ok et tout simplement qu'on dit complexe comme ça complexe et bien sûr après qu'on dit واحد 1% يعني غنبقى في même objet ok bien يعني ما كاينلاش نريزيرفي مره اخرى في الميموار داكشي اللي كندير bien sûr passage par référence et bien sûr opérateur comme ça opérateur ok bien et bien sûr l'affectation ok bien sûr غناخذ من واحد لوبجي اخر tout simplement اللي غاي بيان سور باغ اكزومبل سميه زد يعني غندير كومبلكس كوم سا دو تيب كومبلكس باغ اكزومبل سميه زد لاحظوا معايا مزيان هنا بيان سور غنستعمل باساج باغ ريفيرونس وغندير واحد كونست قبل افون كومبلكس دونك بيان سور علاش غندير كونست تو سامبلومون باش هاد الزد ما غادي نغير فيها والو كيف ما درت لكم في موديل يعني كونست كنديروه باش ما كنغير والو في بيان سور في الزد اوكي بيان كونست متفقين بيان بوان فيغ الا ما درناهاش راه ماشي مشكل ولكن من الاحسن كنديروها متفقين بيان دونك ابري باغ اكزومبل هذه بالنسبه لافيكتاسيون بيان سور غنديفيني توت لي ميثود من بعد عاد ندير ديكلاراسيون ديالهم في ليكستيريور ديال بيان سور ديال الكلاس اوكي باغ اكزومبل دير لوبيراتور بليس ايكال موا ايكال بوركوا با بيان سور بالنسبه بليس ايكال موا ايكال بغيت ندير دو ديفرنت نديرها بوركوا با ندير دو ديفرنت اوكي يا دونك كومبلكس complexe comme ça 1% opérateur غير بيان سور فاش كنستعملوا فريند راه ما كنديروش ديس اوكي ديس ما كنديروش باغ اكزومبل استي غندير بيان سور لوبيراتور بليس ايكال كوم سا اوكي بيان سور لي بارامتر غيكونوا عندي بيان سور دو نومبر كومبلكس تو سامبلومون نكوبي سا اوكي فيرغول سا دونك هنا بيان سور نسمي لي زد 2 ولا نسميه زد 1 مي اتونسيون بيان سور هنا
تو سامبلومون غندير زد 1 وغنزيد عليه زد 2. يعني هنا ما غتبقاش كونست، اوكي، غنحيد الكونست سينو ما غيتقبلش مني، متفقين؟ حيت بيان سور زد 1 غنغير فيها، ولا كان زد 2 ما غنغير فيها والو، متفقين؟ بوان فيرغول. لا ميم مانيير بالنسبه لمواه ايكال، دونك نديرها لكم ديريكتومون ici غندير غير مواه، يعني بحال باغ اكزومبل اوسي ندير لكم لوبوزي، يعني غندير سين مواه. دونك باغ اكزومبل نديرو بيان سور ني با دو ديفرنت، بوركوا با، يعني تو سامبلومون نكوبي هادشي، انا بيان سور غندير مواه، وبيان سور ما يكون عندي تا بارامتر، يعني غنحيد هادشي كوم سا ديريكتومون، يعني ديريكتومون غندير لك لوبوزي، اوكي بيان. باغ اكزومبل اوسي شنو نقدر نديرو مجال، دونك بيان سور قلنا درنا هادي، درنا لافيكتاسيون، درنا مواه ايكال. دونك باغ اكزومبل ندير درنا بيان سور لوبوزي، دونك نديرو لانكريمونطاسيون ديال واحد نوع كومبلكس، يعني تو سامبلومون غنزيد واحد في البارتي ريال، اوكي، غنزيد واحد في البارتي ريال، يعني بليس اوكي. مي اتونسيون بيان سور غنستعملو هادي حتى هي بالبلو، درت لكم هادي بالنسبه لهادي ولا هادي، وانا ندير ديفرنت غنديرو ديفرنت، وانا تيب انتر غنديرو تيب انتر. باغ اكزومبل ندير انا تيب انتر، اوكي بيان. دونك قلت لكم هاد انت اف علاش، يعني سيفيكسي، حيت كاين بيان سور بريفيكسي و سيفيكسي. شنو الفرق ما بين بريفيكسي و سيفيكسي؟ لا درتي بيان سور ما درتيش هاد اف كتقول لي بيان سور بريفيكسي، يعني فاش غتستعمل بليس لوبيراتور بليس غديرها افون لوبجي، اوكي، يعني غديرها قبل، غدير بليس عاد لو نو ديال لوبجي. ما لا درتي انت اف يعني كتقول له سيفيكسي، يعني بليس تقدر ديرها ابري بيان سور لوبجي، اوكي، يعني من بعد لوبجي، متفقين؟ بيان. دونك باغ اكزومبل غندير هادي بيان سور تيب روتور كيكون بيان سور شنو غتريتورني ليا، تو سامبلومون غيريتورني الكوا واحد نوع كومبلكس، اوكي. هنا امبرسان يعني غنبقاو باساج باغ ريفيرونس اوبيراتور، كنكتب بيان سور لوبيراتور اللي غتكون هي بليس ولا موان. باغ اكزومبل انا غندير لانكريمونطاسيون بليس، اوكي بيان. دونك يعني تو سامبلومون كومبلكس اوكي امبرسان اوكي اوبيراتور هنا بليس. دونك لاحظوا معايا مزيان، هنا بيان سور انت اف هي ما غنديرهاش دابا، غنخليها حتى من بعد باش نعطيكم لا ديفيرونس ما بين السيفيكسي و بيان سور البريفيكسي. هنا بيان سور غندير لكم واحد انت اف، بالنسبه اف دير اللي بغيتي، اف اش اللي بغيتي، انا سميتها اف على حساب الكو غنديرو اف، باغي نسميوها ا اللي بغينا نسميوها وي، اوكي، غير ما نسميو سينو اللي ديجا درنا، اوكي، باغي نسميوها اف كما درنا في الكو، اوكي بيان. صاي نديرو غير هادشي بارك علينا، ونشوفو لي كان شي حاجه اخرى. وي نديرو بيان سور بالنسبه لي كانوا ايكو، اوكي، بالنسبه لي كانوا ايكو تو سامبلومون كنستعملو بوليان. باغ اكزومبل غندير هادي دو ديفرنت، بوركوا با نكوبي هادشي باش ما نضيعش الوقت، اوكي، يعني كندير بوليان تو سامبلومون غترجعني لي فغي ولا فو، اوكي، يعني تري يعني هي فغي، ولا فورس يعني فو، اوكي بيان. دونك يعني تو سامبلومون فران بول اوبيراتور، بيان سور لوبيراتور اللي غتكون هي كوا égal comme ça. Non, classe bien sûr il est complexe. Bien sûr complexe comme ça. هنا bien sûr اللي بغيت نزيد كونست وي. Pourquoi? Parce que bien sûr ما غنموديفي والو في الزد او ولا في الزد 2، غادي نعرف غير واش سون ايكو ولا لا، متفقين؟ بيان، يعني كونست كوم سا بيان. صاي دونك تو سامبلومون هادشي اللي غنتعرفوا عليه. دونك نبداو بالبروميير اوبيراتور اللي هي لافيكتاسيون. دونك بيان سور ني با دو ديفرنت، يعني خصني ندير لو نو ديال الكلاس افون بيان سور لو نو ديال لا ميثود، اوكي تو سامبلومون. يعني هنا كومبلكس امبرسنت، هنا يعني قبل من اوبيراتور كندير كومبلكس دو بوان قبل من اوبيراتور، اتونسيون قبل يعني افون اوبيراتور، يعني جابت تو سامبلومون لو نو ديال بيان سور هاد الميثود هي اوبيراتور، اوكي بيان. يعني كيف ما قلت لكم بيان سور في الكور، قلت لكم بيان سور علاش تسماو سيغ شارج، يعني تو سامبلومون فاش كنقول سيغ شارج يعني كنديفيني دي فونكسيون كيكون عندهم ميم نو في البروغرام، اوكي، يعني في سي بليس بليس هذه ميزه جديده تزادت، يعني تقدر يعني دير دي فونكسيون كيكون عندهم ميم نو، لا ديفيرونس كيكون في لي بارامتر بلوك دانستركسيون، اوكي بيان. يعني تو سامبلومون البروغرام كيميز ما بين لي فونكسيون غير بين لي بارامتر، اوكي بيان. داكشي بيان سور كنا سيغ شارج بيان. دونك لو نو قلت لكم ديال هاد الميثود هي اوبيراتور، اوكي بيان. دونك كنفتح لي زاكولان، بيان سور هنا غندير لافيكتاسيون، تو سامبلومون لافيكتاسيون يعني غندير ديس، يعني باسكو بيان سور هنا كنخدموا انترن، دونك ار او reçoit quoi, reçoit tout simplement z.re comme ça, ça y est. Et bien sûr كذلك des imaginaire reçoit
z بوان ايماجينير بوان فيرغول. اي بيان سور في الاخر غنقول لي ريتورن كوا ريتورن ديس. اوكي بيان ديس و نو ني با ديس. بوكوا باسكو بيان سور غنعطيهم لي دوني يعني الايطوال ديس. اوكي علاش درت ايطوال؟ باسكو بيان سور قلت لكم ديس عباره عن بوينتور دونك، ولكن انا خصني نغيتورني ليه لي فالور اللي كيبوينتي عليهم هاد البوينتور يعني ار او و ايماجينير. يعني خصني ندير ايطوال متفقين ايطوال ديس. يعني كي نقول لي هنا راه غادي يغيتورني لك ار او و ايماجينير او ميم طون متفقين. بيان دونك ندوزو لدوزيام اوبيراتور بليس ايكال يعني غتكون دو ديفرنت تو سامبلومون. Bien sûr, quand on different, complexe, plus égal, et bien sûr ici, tout simplement, ce qu'on va dire tout simplement ZA point RE plus égal, comme ça, plus égal, bien sûr Z2 point RE, ok, point virgule. Et bien sûr, la même manière, bien sûr, partie imaginaire, ZA point imaginaire reçoit ou le plus égal Z2 point imaginaire, c'est point virgule. Et bien sûr, في الاخر غنقول له ريتورن كوا ريتورن، حيت بيان سور حنا كنديرو التيب ديال الريتورن. يعني هنا بيان سور هاد كومبلكس يعني تيب ديال ريتورن يعني ريتورن واحد الكومبلكس يعني تو سامبلومون غنريتورني ليا زد ا. اوكي بوان فيرغول ديريكتومون. بيان لا ميم مانيير بالنسبه موا ايكال دونك ندير كوبي كولي غادي نموديفي هنا ايسي موا بيان سور ايسي موا ايسي موا. بيان صي دونك تو سامبلومون هادشي اللي كاين. بيان دونك دابا بيان سور غنتعرفوا على لوبوزي يعني غنديرو سين موا لهذاك النوم كومبلكس. مي اتونسيون هنا لا ميثود ني با دو ديفرنت. اوكي يعني خص ندير لو نو ديال الكلاس افون لو نو ديال بيان سور ديال كوا ديال لوبيراتور. اوكي بيان دونك نديرو بيان سور كومبلكس دو بوان. اوكي بيان دونك لاحظوا معايا مزيان. بيان سور تو سامبلومون غندير بيان سور سين موا البارتي ريال والبارتي ايماجين. تو سامبلومون هنا غندير ديس ار او et donc reçoit des RE. Ok, point virgule. De la même manière, bien sûr, ici moi, pardon, ici moi. Parce que bien sûr, on dit l'opposé. Ici, bien sûr, de la même manière, bien sûr, la partie imaginaire. Bien sûr, ici, un. Ici aussi, un. Et bien sûr, on dit return. Return quoi? Étoile des. Étoile des, comme ça. Point virgule. Bien. هذه بالنسبة bien sûr l'opposé. Donc شنو بقى لينا؟ Donc bien sûr بقات لينا l'incrémentation, décrémentation. باردون بقات لنا غير لانكريمونطاسيون. اوكي دونك ما درت لكم واحد الوحدين مهمين بزاف اللي هما اوستريم و ايستريم بالنسبه لافيشاج بالنسبه لليكتور. هادو حتى هما خصني نزيدهم. دونك نزيدهم دابا متفقين ضروري هادو. بيان سور غنستعملو سي اوت ديال لوبجي ديريكتومون سين لوبجي ديريكتومون. دونك بيان سور خصنا ضروري هادو متفقين. يعني كنديرو فران او ستريم هادي بالنسبه بيان سور بحال اللي قلتي بمثابه سي اوت. هنا بيان سور كنديرو لوبيراتور هي بيان سور انفيريور او ستريم. هنا فلو بالنسبه للفلو نغير باش ما بغيت فلو ندير اللي بغيت متفقين. بيان سور نوم كلاس يعني كومبلكس و بيان سور نوم انستونس باغ اكزومبل غنسميه غير زد. اوكي بيان كوم سا سمينا غير زد ساي عندي بيان سور غير واحد. بيان سور لا ميم مانيير غنديفيني بيان سور نسبه سين او لا بيان سور ليكتور يعني بيان سور كنديرو هنا ايستريم يعني ايستريم كوم سا. بيان سور هنا لوبيراتور ما تنساوهاش ضروري خصنا نبدلوها كوم سا. بيان سور اوسي ايستريم. اوكي بيان دونك نديرو بيان سور لانكريمونطاسيون يعني بليس مي وقيلا بان لي غنحبس هاد الفيديو ونديرو فيديو جديد. اوكي باسكو يعني درنا وقيلا فتنا وقيلا 20 مينيت. اوكي دونك غنحبس هاد الفيديو ونديرو فيديو جديد ونكملو متفقين. بيان